Bismillahirrahmanirrahim. El-thani mimma yeczîmu fi'len wahiden. Ê di duyaş ê cezma fi'lekî dikin lem. Lem e. Evet. Tamam. Tamam sen. Lem xeberî ethaniye. Thani mübteda lem bi tewîla haze lafz xeberî ethaniye. Neresi? Ta yeczimu fe'alê huve racê bal maye. Mima Neresi? minê cara may meqsûde mecrûrê pê ya. Neresi? Ew yeczimu fe'alê huve racê bal maye. Fi'len mef'ûlê yeczimuye. Wahiden sifetê fi'len e. Û cümle yeczimu silê maye. Û lem xeberî saniye. Sani mübteda ya. Neresi? O cüm ew mîma car û mecrûr jî hal e. Tamam Yemkî sen. ê Neresi? du ew cezma felekî tenê dike lem e. Ve huve lem harfun yenfil mudari'e ve yeklibuhu madiye. Herfeke nefiya mudari'e dike, mana wê nefî dike û Evet. wê zamanê wê jî dike madî. Tamam. Neresi? Ke qewlike lem yequm ra nebiye. Lem yequd rû neniştiye. Neresi? Ve qewlî teala lem yelid Xweda neweldandiye ve lem yuled natiye weldandin. Neresi? El-thalith ê sêya ê cezma fi'lekî dikin lemma. Lemma ye. Uxtuha ew jî ewa lemê ye. Yani benzerê lemê ye. Tamam sen. Yani ki yani ew mana uxtu yani mana yani benzerê wê ji wek wê ye. Yani ew cezma fi'lekî wahid dike. Tamam sen. Tamam. Ve qewlî uxtuha heye Ve kavlihi Teala ke qewlî teala ata ve dûrê. kavlihi Teala. Yani Evet. vida gotiye qewlî uxtuha irtizaz min el hîniyetî lema cana mana hînin tê. Lema Evet. zarfiye heye bi newê ayetê ya. Bi vê ne ew. Tamam sen. Lema ku weka lemê cazime ye. Behsa wê lem, bên behsa wê dikin. Ez di nusxê berê de nusxê me de tune bû zaten. Tamam sen. كقوله تعالى مثلا مثال لما كو اوجي وكا لما جزمتك وكا تمام. Tamam sen. لما يقضي ما امره يعني انسان نكريه تشتي خدا امريكلي حتى انا نكريه فلما جزمه يقضي كريه يقضي يشي Neresi? بل لما يذوق عذابي حتى انا عذابي من تعم نكرنه فلما جزمه يذوقوا كريه نمري حسن. Neresi? وتشارك لما لم في أربعة أمور وري. Ve tüşariku lem fi لما تنجل لما أكدمشتني ما بين نسخة ما وري بچما ودكش. Tamam. وتشارك لم يعني يعني هويتها مستترة راجبا لما يشخو جال في الرابية بدميرة يظهر كنه وتشارك لما لم يعني لما مشاركته بلميراتك في يعني ortaklığı بيراتك في أربعة أمور تشارك فهمت كي؟ Neresi? وهي الحرفية هردو حرف والاختصاص بالمضارع هردو خاص مضارعينه وجزمه وهردو جزم مضارعتكن نوري. Neresi? وقلب زمان إلى المضي أني وهي الحرفية والاختصاص بالمضارع والاختصاص بجزم المضارع والاختصاص بقلب زمان الماضي يعني هردوجي زمان يتكن ماضي. Neresi? وتفارقها في أربعة أمور شرط شرط تقتل فهمت Tamam. كي؟ Neresi? أحدها إبتداء قتيجة أن المنفية بها منفية بلماي مستمر الانتفاع نفي دوام إلى زمن الحال حتى حالي حتى وقته. Neresi? بخلاف المنفي بلا إلى من وريه فإنه قد يكون مستمرا جانا دوامتك حتى زمان حالي ودوام جدك وجانا شنو إيه Tamam. دوامتك مثل لم يلد ولم يولد خدا نول دانديا حتى انهاج نول دانديا وبشاج نول. Neresi? نوري Neresi? لم يولد ناتيا ول داندن بريجي انهاجي وبشاج يعني Neresi? حتى انهاجي دوامتك نفي فايلفر إلى مي Neresi? جينادا وقد يكون منقطعا جانا نفي لمي إلى مي قد كتبه Tamam. إبرين Tamam. مثل هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا بين هل معنى قد Tamam. قد أتى يعني هاتية على الإنسان بسر إنسان دا حين من الدهر وقتك زمان لم يكن شيئا مذكورا إنسان لا تشتكي بواتنا بحث كري يعني تنبو زمانك إنسان تنبو شو چه بحث آدم دست بكري نوري Neresi? ama pişen insan şey bu فأنا في قطبية Neresi? تنبو ama şey bu Neresi? مثل لأن المعنى شو معنى آياتي أنه كان بعد ذلك شيئا مذكورا بشتي في زماني بتشتكي تبعث كرن هي. Neresi? ومن ثم جبو قاسي امتنع أن تقول جبوك لم إلمي دبا دوام بك دبا دوام لك أما إلما دوام تك. Neresi? هذا Ne? شيء. Haşis mi? لا لا دوام متى تشي. ومن ثم امتنع أن تقول لما يقم ثم قام. اه مثلا إلمي إلمي ما جو دوام تك إلما دوام ناكي نوري. Neresi? إلما دوام تك إلمي ما جو دوام ناكي فهمت كي؟ Neresi? اه يجبو في قاسي يجبو إلمي دوام ناكي وإلما دوام تك تمام. Tamam. آه، امتنع أن تقول تنكاري بيجي ممنوع تبيجي. Lemma yequm thumma qame. Mesela lemma yequm Zeydun. Zeyd ranebû, piştre rabû. Ê te got lemma Zeyd heta anha ranebû. Neresi? Ê lemma yequm te got berê piştre te got piştre rabiye. Wextê te got piştre rabiye, ê ji mana ku lemma yequm ji berê heta anha ranebiye. Neresi? Ê thumma qame piştre rabiye bû tenaqud, çelişkî. Neresi? Ne caiz e. Lima fî ne tenaqus, çun çelişkî heye. Tenaqud, ne tenaqus. Yanlış yazdım. Ve caze lem yequm thumma qame. Ama lem ne were. Me got be kutbu de ya. Neresi? Lem yequm ranebiye saeta berê, thumma qame saetî berê rabiye. Dibe. Fehmt ki? Neresi? Ve thani ê due enne lemma ê ku ji pêş hev diqetin. Lemma tu'zinu bi tewaqqu'i thubuti ma ba'daha. İş'ar dike, i'lan dike, dide zanîn bi beklentiya. Fehmt ki? Neresi? Subuta tiştê piştê xwe. Yani tiştê piştê wê yani wê çê bibe, wê ew ê dide. Wê li bendemanê dide. Neresi? Nehu bel lemma yetûqu ezabî. İnsan heta na ezabê min tehm nekiriye, yani wê tehm bike. Neresi? Wê beklentiyê tê de heye. Ey ilel an ma zaqû heta na tehm nekirine ve sewfe yezûqûne û ileride tehm bikin. Fehmt ki? Neresi? Yani pêşrojê de zemanê hatî de wê tehm bikin. Welem la textedî zalike. Ama lem viya naxwaze. Fehmt ki? Neresi? Yani mesela te go lem yansur Zeydun yani Zeyd yardım nekiriye ne ku heta na nekiriye wê pişa bike. Wê te tune. Neresi? Zekere hadel mana ez-Zemexşerî vê mana ku gotiye îş'ar dike yani dide zanîn bi tewaqqu'a subuta mabedê xwe intizara subuta mabedê xwe evî manê Zemexşerî gotiye wel îstîmal we zewqa şehdanî bî îstîmala ereba û zewqa erebî jî vêya dibin şahidê vê yani vê manê dibe tê de heye. Tamam sen. Yani teqwiya Zemexşerî dike. Tamam sen. والثالث إيسيا أن الفعل يحذف بعدها بشيء لما فعل شي حسبي أما بشيء لمي نا. Neresi? يقال هل دخلت البلد ما شرط قلت كتي شهر فتقول قاربتها ولما أني زيك بوم ولما أدخلها زي كتمي. Neresi? ميزة لما بشي لما تدخل في حذفي. Neresi? تريد ولما أدخلها ولا يجوز قاربتها ولم أو بشي لمي لا قاربنا من حذفي لا بقاربته ولا فهمت كيف؟ Neresi? والرابع ايش رأيك شرط قتين أنها لا تقترن بحرف الشرط لما بحرف الشرطي رناي شي حرف الشرطي اوي تخوازي استقبالي تخوازي لما تخوازي توي معناوي حتى زمان هاي هي. Neresi? اما بخلاف لم نورة لم جبوك ماضية دبا ماضي إن ويتك استقبال. تقول إن لم تقم قمت أجت رانبي أزي راب إذا معناه رانبي يكل أجت رانبي. Tamam. ولا يجوز إن لما تقوم قمت أما إن لما تقوم أجت حتى أنها رانبي شنابه نوري. Neresi? الجاء قد يا. Neresi? تمام. Tamam sen. الجازم الرابع جازم شارا اللام الطلبية لما طلبية لما طلبية إفادة لما أمري. Neresi? وهي الدالة على الأمر إذا صار أمرية نحو لينفق ذو سعة من سعة برا إنفاق بك خرج بك إيه خويز فري يعني زنجين زنجين ياخو. أو الدعاء يا إذا صار دعاء بك نحو ليقضي علينا ربك برا ربته يعني ما في حالي خلاص. Neresi? فليقضي أو بالدعاء يعني وقت ما مش مازن بخوازه مازن بفيدا بخوازه دعاء وقت ما رفج أو بخوازه بشوك بفينه. Emre. أمره وقت ما بنزري خوبه يعني إيواكا خوبه جد بن التماس. Tamam sen. يعني حوال شباب بخوازه. الجازم الخامس جازم بنجا لا الطلبية لا إجا لا الطلبية نهي. Tamam وهي sen. الدالة على النهي نحو شو نهي طلبة طلبة نكرنيه لام طلبة طلبة كرنيه لا أمري لام. Neresi? نهي طلبة طلبة نكرنيه نحو لا تشرك بالله شركاش خدارة چينك. Neresi? أو الدعاء بقول دالة على النهي أو الدعاء يا دستنية هي دعاء عين سوكا لامي نحو لا تؤاخذنا ربنا لا تؤاخذنا وقت مش خدارة بيجي في دعاء يعني Neresi? خدارة يعني مؤاخذنا كما جزانك. فهذه خلاصة القول فيما يجزم فعلا واحدا أبي يعني زتا خبرداني ها. Neresi? يعني دي إيه بجزمة فعلك يعني كرتوي. Neresi? إجا إيه بجزمة بفعلات يعني هرن. Neresi? وأما ما يجزم فعلا إجا إيه بجزمة فعلات كين فهو 11 أداة أداة شن حبن يازدنه Yazdım. أداة تمييزة نوري. Neresi? جاء 11 حتى 19 منصوب مفرده. Neresi? وهي إن يجوان إن نحو إن يشاء يذهبكم خضاب خاصة وتبه. Neresi? فيشاف عليه هو جملة فعل شرطة إن جزمة وكرية يذهب فعليه هو كل مفعولة جملة جزاء الشرطة فهي جزمة يشاء كريه كريه فعل شرط يذهب كريه كريه جزاء الشرط. Neresi? وأين يجي أين نحو أينما تكونوا يدرككم الموت والكريبن مرند جوه. Neresi? مم. Ba eynema şertiye tabi. Evet. Tamam. Tamam. Tekunu fi'la nakiseye. Aynı zamanda zarf haberi tekuniye. Tekunu fi'la nakise o ismiye. O cümle fi'l şarta eynemaye. Yudrik fi'le kum mef'uleye mektufa ale cümle ceza şarta eynemaye. Evet. Tamam. Tamam. Ve eyyün yeci eyyine eyyene. Nahu eyyen ma ted'u felehu'l esma'ul husna. U kila navi gazi xuda bikin en navi xoşik e xuda. Bir de tişki heye la. Ya beni. Cahil. Evet. Ev çu. Ve men yeci mene nahu men ya'mel su'en yüzde bih. Kim ne baş ki ne baş yebke ve pepe cezaktır. Bay mene cazime ya'mel fi'le fe'ale huve su'el mef'ule ve yüzde bina meçhule nabe fe'ale huve bihim ta'alqi pe ya'mel fi'l şartı su'e yüzde ceza şart. Evet. Ve ma yeci ma nahu ma tef'alu min khairin ya'lemhu Allah. Ve çıkan cebkim khada pe zane. Evet. Ve min khairin bi ana maitke. ما جازم ما شرطية تفعلوا يعني فعل شرطاوية حذف نونية Evet. من خير بيانا ماية وما تفعلوه يعني وقت بيج ما مبتدا بيج تفعلوا عادي محذوف وما تفعلوه وقت يمكن مفعول تفعلوا قد تفعلوا ما شو مفعول بكاري مفعول تفعلوا. Ha. فهمت كيف؟ Evet. بيج ما مبتدا شو ذاتا بيج تفعلوه عاد محذوفه. Evet. ما شرطيت مبتدا اجا يمكن فعل شرط خبره يمكن بيج شرط خبره يمكن من هردو خبره. فهمت كيف؟ Evet. وقت مفعول تفعلوه باش خزات جا احتاجنا كما تقدير كده ام ضمير تقدير كده. فهمت Tamam. كيف؟ Evet. اما من خير هي بيانا ما يكفي. Tamam. يعلم فعل تسا الله صادم فعله مفعولة جملة جزاء شيء. جزمة Evet. تفعله ويعلم به. ومهما يجي مهما كقول ابن القيس فابن القيس كوتيه أغرك مني أن حبك قاتلي وأنك مهما تأمر القلب يفعلي. أغرك مني ما تخاطان ديجمن حقي مداياني چه أن حبك قاتل حسكنا تمتكوجا ديا أو يا تخاطان ديا تجهت بتكي وأنك مهما تأمر القلب يفعلي وكذا كينغا أمر قلبي متكي كتكا قلبي متعاتتك أو يا تخاطان ديا تجوهال من تعريتك فهمت كي؟ Evet. يعني تميزات كي كو حسكنا تمتكوجا وزهرت عاتتكم أو يا تتحقي بدا خاطان ديا Evet. تجهت بتكي بعد فرادا قلت مهما تأمر القلب يفعل مهما جزمة تأمري كريه حنون شي حسبي أو يفعل كريه حركة شي حسبي تأمري فعل شرطة يفعل جزاء شرط. فهمت Evet. كي؟ Evet. ومتى يجي مهتاية كقول الآخر باش حركة دي قلت متى أضع العمامة تعرفوني وقت أس شاشكا خدينم ونم ناس بكنا بعض حد ما بيتكم. فهمت كي؟ Evet. فمتى جزمة أضع كريه وتعرفوا كريه فعل Evet. الشرطة وجزاء الشرطة. Evet. وأيانا يجي أيانا كقوله فأيان ما تعدل به الريح تنزلي إذا النعجة العشفاء سري وري يعني وقت وي كذا ضعيف كانت بقفلة الشولة كده فأيان ما تعدل به الريح باوي كذا بذا تنزل يتشي وأيانا جزمة تعديل وتنزيل كده فهمت كي؟ Evet. بنيش خط ترتيب كده وان بذكاء فهمت كي؟ Tamam. وحيثما يجي حيثما كقوله حيثما تستقيم يقدر لك الله نجاحا في قابل الأزمان تشقى راست بي خدا اشترى تقدير كباشارية بسركتني زمانه خاطيده فهمت كي؟ Evet. وحيثما جل تستقيم كده ويقدر كده. Evet. وإذ ما يجي إذ ما وإنك إذ ما تأتي ما أنت آمر به تلفي من إياه تأمر آتيا وإنك إذ ما تأتي ما أنت آمر به وقت تبكي شيء كنت أمرتكي تلفي تبريني من تأمر إياه إت أمريتكي آتيا أو يجبكي شيء تبيجي تبكي شيء أمري خلقيتك تبكي أو خد شيء يبكي فهمت كي؟ Evet. بعد فذا إزما جزمة تأتي كريه وتلفي كريه. Evet. وأن يجي أن كقوله فأصبحت أن تأتيها تستجر بها تجد حطبا جزلا ونارا تأججا فأصبحت تقريا أن تأتيها تشقاها جموي أجري تستجر بها تخبي محافظة بكي خبي قرم بكي تجد حطبا تلور. Êzinginê mezin dibînî, ceznen mezin. Hetab êzing, ceznen mezin we naren teecceca û agirê pêxistî dibînî. Fehm dikî? Neresi? تجد حطبا جزديا ونارا تهججا. بحث اوكي تكي بحث جيكي تكي يعني ها تاري وتخبي محافظة بكي تقول ورد. Tamam. إيه فهذه الأدوات التي تجزم فعلين. İşte vana ev cezmet fiilat. Neresi? ويسمى الأول منها شرطا ويسمى الثاني جوابا. ويسمى الأول بين فعل الشرط الدواد بين جواب شرط وبين جزاء الشرط من ذو ساكت. Neresi? وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.